بصراحة وبكل صدق، انا نقولها لك اسعد، نسمعها لك من هذا المنبر. كنت تجي الجزائر والله غير تبع سقله وتبع هراوه، نقولها لك، ما نكذبوش عليك، ما نغطيوش الشمس بالغربة. لا اسعد، حنا ماناش منافقين اخويا، والله كيما راني نقول لك اسعد. ونزيد لك نقطة اضافية، فهمني كيف تقول لي انت علاش ما تهدر ما تتكلم على المغاربة اللي رسلوهم في فلسطين، ولو البارح مساكين جنود مغاربة يقتلون في اخوانهم في فلسطين، علاش ما تهدرش هذا؟ انت ماشي اخوانك وتضحك على الفلسطيني، ولا غير حشومه عليك، ما عندكش اصل فصل اسعد، بكل شرع بكل بيقول لك بكل صراحة وبكل صدق، فهمني؟ انت صايم؟ كيف انا اصبر؟ ما نصبرش، انا صايم، ايه صايم انا، بك ديرني ماشي صايم، عادي ماشي صايم. لا انت هو الله حاجة اخرى، فاهمني؟ انت تحكم، لا تحكم على الناس حاجة اخرى. وقت الفطور انت قلت خلاص، انا اعتبرك لا عن قريب وما زال 20، معليش ديرني فاطر ولا ماشي فاطرك، فاهمني؟ انت déjà راك دير في النميمة، راك انسان فتان، راك انسان منافق، راك انسان فاطر كما قال لك، فهمتني؟ انت ما على باليش ما جيت مسلم ولا ما عرفتش انا كيف انت كيف، والله ما عرفت، مازال ما شفت انسان نمام كيما انت. على بالك راك تضحك، شوف شوف علامة الرضا في وجوهك، على بالك العذاب ضعفين عندك انت، والله العذاب ضعفين. طع الموت تاعك كي يجي دايرة تخمم نهار لما تموت كي تجي دايرة الموت تاعك، انا ما فهمتش راسك هذاك البصل اش فيه البيطون، فيه بصل ولا شو فيه، والله ما عرفت انا، راه ما على باليش فيه ذاك الراس تاعك. ما عجبكش راسي؟ واش عجبك راسك كيما تاع الفكر والسلحفات، زي السلحفات، واش من راس راك؟ شحال وصل البصله عندكم؟ لحظة لحظة. شحال وصل البصله عندكم شحال؟ اسكت اسكت، مانيش نهضر معاك، اسكت. احنا كيما يقول لك مائدة الافطار اللي نديروها ونخرجوها، بصح اسمعني دقيقة اسعد، هذا بنجاوبه راه مضرار، علاه عندهم المخزن يقعدهم على القرعة، فهمت اخويا؟ راك مجربه من عند شنقريحه، مجربه من عند شنقريحه. غاد انا اتحداك، خلي سيدي يهضر، خليني بنكمل، مازال 5 دقائق واه مازال. الحلزوني، اسمعي الحلزوني، اسمعي الحلزوني، اقول لك حاجة. راس السلحفات، معليش انا يسمع فيك كما يقول لك بدون تجريح. ما اقول لك لو سمحت قفل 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 يا اخي، اذا ما عجبك راسي، اذا جيت تخطب اختك لا تزوجني، الله يرحم والديك، هذا الرسم. شكون اختي نزوجها كيما انت؟ اختي اسمع. قصف جبهة. اسم على مسمى، بالله فمك، بالله فمك، انت اسم على مسمى، واسمعني نضريت، خليني نجاوبك. انت راسك زي السلحفاة، اسم على سموه، ليش تركت اختك وامك؟ ليش؟ parce que ما عندكش قلب بارد، والله اسم بارد. اختي نزوجها لواحد يماني كيما انت، ميكروب، ماكش شباب، راك السلحفاة اصلع الراس.